بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله پاک اللہ درسار کڑائے محبت ہوتا تمام دا دمرخ کو لائے جانانا چھ صفت ہوتا تمام دا پاک اللہ درسار کڑائے محبت ہوتا تمام دا دمرخ کو لائے جانانا چھ صفت ہوتا تمام دا دنیا سترگی او بانا دے ذات سترگو او بانونا عرش تے اخلی سنگارونا محترم لپاونونا دنیا سترگی او بانا دے زار سترگو او بانونا عرش تے اخلی سنگارونا محترم لپاونونا شان پتا خدای تمام کڑائے دا شوکت پتا تمام دا شان پتا خدای تمام کڑائے دا شوکت پتا تمام دا پاک اللہ درسار کڑائے محبت پتا تمام دا دمرخ کو لائے جانانا چھ صفت پتا تمام دا رب کائنات کی یوتائے چھ قرآن پتا نازل دا خائستون مجموعائے لوی مقام درتا حاصل دا رب کائنات کی یوتائے چھ قرآن پتا نازل دا خائستون مجموعائے لوی مقام درتا حاصل دا جبرائیل دے غلامی کڑی حقیقت پتا تمام دا جبرائیل دے غلامی کڑی حقیقت پتا تمام دا پاک اللہ درسار کڑائے محبت پتا تمام دا دمرخ کو لائے جانانا چھ صفت پتا تمام دا عبداللہ آمین زوئے دا حسن حسین نکائے کا مجنون کے لیلا وا دا بلال پزڑ کے تائے عبداللہ آمین زوئے دا حسن حسین نکائے کا مجنون کے لیلا وا دا بلال پزڑ کے تائے تو خوشا دما دینے یہ زیب زینت پتا تمام دا تو خوشا دما دینے یہ زیب زینت پتا تمام دا پاک اللہ درسار کڑائے محبت
جانانا چه صفت پتا تمام دا پا قرآن پا تورات پا زبور پا انجیل پا سلور کتابوں کے شویستا حسن تفصیل پا قرآن پا تورات پا زبور پا انجیل پا سلور کتابوں کے شویستا حسن تفصیل ند سیال ند مثال شتا ہر صورت پتا تمام دا ند سیال ند مثال شتا ہر صورت پتا تمام دا پاک اللہ در سار کڑائے محبت پتا تمام دا تم رخ کو لائے جانانا چه صفت پتا تمام دا چه سیام دستا صفت کرم دا دماغ باندے احسان دا والی ناز بپتا نکڑم ستا پا حسن میں ایمان دا چیس یام دتا صفت کرم دا دماغ باندے احسان دا والی ناز بپتا نکڑم ستا پا حسن میں ایمان دا دروازے دی پاخ بندے نبوت پتا تمام دا دروازے دی پاخ بندے نبوت پتا تمام دا پاک اللہ در سار کڑائے محبت پتا تمام دا تم رخ کو لائے جانانا چه صفت پتا تمام